عليكم السلام ورحمه الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاه والسلام على نبينا محمد وعلى اله وصحبه وسلم. محمد عاد بعد ما سنتهي فرصه النسيسي marka ugu horeysa bulshada caruurtooda yani mark caruurta in lagu tarbiyeeyo yani environment ama meel islaamiga taas muhiimad weyn bay leedahay maxaa yeelay nabiga kaleey salaatu salaam wuxuu noo sheegay kullu mawlud yulad ala fitra caruurta horta waxa soo horta waalidka waxaan u sheegayaa caruurtan inay amaano nagu tahay dhamaanteen ilaahay subhanahu wa ta'ala nagu amaanaystay maalintii yowmul qiyaamana nala weydiin doono sidaan u tarbiyeenay iyo sidaan diinta ugu tarbiyeenay taas waxay muhiim u tahay mas'uuliyaddaas inaan ilaahay hortagi doono kullukum raacin wa kullukum mas'uul an raciyatihi sida nabiga calayhi salaatu wasalaam u yiri yani maaragta waxa ugu qaalisan islaamnimada yani maaragta marka markaad keentid islaamiga iskuul alxamdulilahi rabbialcaalamiin waxaad ku haysaa islaamkii baad ku haysaa ha isdhiin caruurtu waa yaryarihiin yani maaragtay intay yaryarihiin baa caruurtu la rabaa in wax la baro in iskuulka la keeno yani maaragtay run ahaantiina tajribo waxaa lagu hayaa ama maaragta waayo aragnimo waxaa lagu hayaa caruurta la keena islaamiga iskuul iyagoo yaryar yani maaragtay in badan in ilaahay subxaana wa tacaala u badbaaya yani maaragtay marka waan ognahay yani iskuulladan dhaqaalaha ku baxa laakiin waxaad ogaataa dhaqaalaha caruurtaada aad ku bixinaysa si ay kugu badbaadaan wax walba iyagaa ka muhiimsan yani waxaan ognaa runtii waalid yani maaragtay cuntadoodii xataa yareeyey yani si ay caruurtooda u badbaadaan waad ogtiin caruurtaana dhibaatada la haysata imisaa nala ka laayay imisaa xabsiyada ku jirta imisaa maanta yani maaragtay mukhadaraad iyo daraagis yani maaragtay ku howloon waxaasoona waxaa looga bixi karaa in islaamiga iskuul caruurta la keeno iyagoo yaryar meeshaasa salaadii lagu baraaya nabigu calayhi salaatu wasalaam markuu naleeya caruurtaa lagu bilaabo salaada iyagoo 7 sano jira taas waxayna tusinaysaa caruurta yaryar marka yaraanta lagu tarbiyeeyo ilaa weynaantiisa hadha in la qaban karo yani laakiin haddaan isagoo yar aadan tarbiyeen markuu tin ej gaaro ma qaban kartid yani maaragta marka fursadan waalidka maanta noo timid ikhwaani ha laga faa'iidaysto caruurta islaamiga iskuullada ha la keeno waxaad ogtihiin caruurta waa lagugu haystaa yani maaragta yaa kugu haysta intaasoo waxyaalood ba caruurta kugula dagaalamaysa yani maaragta awalan yani shaydaan baa kugula dagaalamaya saaxiib xun baa kugula dagaalamaya waxaa kugula dagaalamaya maanta waxyaalaha waan ognihiin yani internetkii baa jira yani maaragtay waxaa jira taleefanadii baa jira intaasoo dhan iyagu caruurta waxyaalo macluumaad iyo waxbay meel bay u jeedinayaan oo aan ahayn runtii aan xaq ahayn yani marka annaga waxaan rabnaa masaajidadii iyo islaamiga iskuulladii inaan iskaashanno si caruurteenna aan u badbaadinno yani maaragtay marka ilaahay subxaana wa tacaalana baryadiisa had iyo jeer in la baryo yani maaragtay marka iskuulkii iyo masaajidkii isu dhow maasha allah alhidaaya khaalid muwalid buu dhow yahay iskuulka markuu cunugu soo dhammaysto haddaad haddana masaajidkii keentid oo masaajidkii salaadii uu soo tukado hadhowna meeshii maaragtay gurigiina aad aada iyo aada ugu dadaasho waalidka waxaan ku waaninayaa caruurtooda waxa la baraa inay la socdaan waxay akhrisanayaan inay la socdaan waxay daawanayaan inay la socdaan yacni waxa waaye ilaahay subxaana wa tacaala yaa ayuha aladiina aamanuu quu anfusakum waahliikum naar naar baa la rabaa caruurtaada inaad ka badbaadisid yani maarka naftaada ka badbaadi iyo ahalkiinna yani maarka yacni waxyaalaha looga badbaadin karo waxaa ka mid a caruurta islaamiga iskuulba la keento saladii buu tukanayaa qur-aan buu maqlayaa dad wanaagsan buu la joogaa yacni maaragta waad arkaysaa 8 saacadoodoo uu kuu joogo islaamiga iskuul wuxuu ku dhex jiraa yani khayr buu ku dhex jiraa wanaag buu ku dhex jiraa wuxuu ku salaadii buu tukanayaa yacni wuxuu maqlayaa qur-aankii buu maqlayaa ka waran meelo kale meelaan salaad laga tukanayn oo qur-aan laga maqlayn oo yaa maaragtay islaam buu oolan haddaad geysid khatar buu ku jiraa yani maaragta marka yani runtii waalidiinta waxaan aada ugu waaninayaa islaamiga iskuullada inay ku dadaalaan oo caruurta keenaan yani maaragta ilaahay baa subxaana wa tacaala farij furaa yani maaragta haddaad leedahay runtii dhaqaalaha ayaa igu adag yani maaragtay ilaahay subxaana wa tacaala waman yattaqi illaaha yajcal lahu makhrajan haddii aad ilaahay dartiis caruurtaada inaad yani ka badbaadisa gaalnimo iyo akhlaaq xumo aad ka badbaadis ilaahay baa farij kuu furaaya maaragta marka dhaqaalaha ka walwarin oo ha ka baqin yani maaragta insha allahu tacaala ilaahay baa kuu furaaya maalintii yowmul qiyaamana waa lagu weydiinaya ilaahay waa ku weydiinaya yani maaragta yani waxa waaye annagoo qaawan oo agacad baana la soo saaraya yani maaragtay caruurtana waana la weydiinayaa marka caruurteenna aan tarbiya islaamiya ku badbaadino aan maaragtay u dadaalo yani maaragtay waxa keliya oo insha allahu tacaala ay ku badbaadi karaan waxa waaye waa islaamiga iskuullada yani maaragtay sida alhidaaya oo kale oo hadda maaragtay in badan baan u baahnay runtii boqolaal baan u baahnay in isbisaaga laga furo iskaarbar laga furo
يعني ميل والبو اترانتا كاميدو جاليدا دقنتاي وحانو باعنا اسلامي اسكولن لغا فريا عرمارك مركا الحمد لله رب العالمين اول اسلامي اسكولن لغا اسكير عين هادا هادين نوصو بتين ومعركت فرصدان انهالي وانا ما تسيهين يعني مع محمد ايو معركت معلمين تكو رنتي ايو انا اسو جيدا السيني اللوبت بادن لها عرورتا مسلمين تاي عرمارك الدين تودنا عرمارك اللوغو الان لها اسلامي اسكولن توحا وانتا كون حجرتين وإلا شنتايا سداد دا الساع يعني واحد كل حجرتا مال أمانة وعنو قاقة حتى واحد قرقا مركا جوكتد صاحب حن إن شاء الله تعالى أقبق ميسد واحد أقبق ميسد واحد لغايا ومالاك لمركو جوكو صاحب حن باك حنكرة ومال حن قينكرة يعني مارت لكن الحمد لله رب العالمين هل كان قبليه بحجاما يعني مارت هل كان قرآن بلو أخرنايا هل كان محاضرة كسرعتا تاسنا واحد دير يعني مارك تيد ديني يا أكاديمي قيل الله وذيبا واسبربر سعوداني يعني مارك وهذا واحد كوصل بحايا يعني مارك تعرور الله وذيبا كدسان تي إسلامك يا تي أكاديمي وانا تان مستقبل كرونتا أربع وعمد دين الصومالي إلهي سبحانه وتعالى قرآن سكويل وابتغي فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض إن الله لا يحب المفسدين. إلهي سبحانه وتعالى أيضا قرآن سكويل معرفتي غادي معرفتي آخرة وحي الله معرفتي كادوني أخيرا وهذه ما لتوح إله كادونا وليك سيئا لي ولا تنسى نصيبك من الدنيا الدنيا لأيت أقول لهم أيضا معنى يدوي هاي أخيرا قعدت في القبصة الدنيا هنا قعدت في ذلك قبصة سجنة وما لتي تعلمتي برو أخيرا تعلمت بي يوحي غير ربي عباداتك برو لك كلمة الدونك يوحي أخوش قيسان بهد يوحي غير ربع سجنة علوم قولي علوم باهي هاي سجنة معرفة برو وربو رب الجمع معايا بي مدبر أيام معرفة كلمة قنايين ومعرفة معلمين تقرآن كالدين تي نبال قولي محكوب رايين معلمين تي ما بيقاهنا أيمن قولي وحكو برايين أما بعد كي يودن با قاتل بد كلام عن مسلمين هاي مرد وحين وقت بد كي أدون كي كلية يسير لوش قيسنا هين سنبرين يكون تحضران وحيانا كربلان وعقايد كلام وكسور جدا عقايد الإسلام كا معرفتي داروزم إيو سكولوزم إيو فمينزم إيو وحو يا رب أن يكون تحضران سيف برادة وحين وقتي إن معركتي مسلمين تي أي معركتي يبدون كي عروتو دي بران آخرة دينا أي بران أي سوس عران أف معركتي سيد الدين الإسلام كووتا وقلقاء يبدون كي سلام صالح دي يوناك دي قرنايا آخرة دينا إلهي عبودة دبساس وكلام مكا الهداية ساس أي متعرفتها من فلسفة إسلام اسكولا يا أبو بغتا وعروبة تامارة علوم تساينسكا إيو حسابتي إيو سوشال ساينسكي إيو ننكا كلانا وعروبة تابرانكي إدينتي لحاديثتي عقيدتي صحيح عليهي أيا مارة عروبة تامارة الهداية معنى ربنا يا روحي الهداية بمعنى دلالة وإرشاد وهنوني يتوسين وهو ترقلي بدكي مارة تيريها ومستقبلها عاصة هذا أكتام انت عشر من ربك لدول ايام ماشي جورتا وقع جيل كبير تمام كذا ساس برادر وعيو بعيهين وداني سحر عهيد وحكو توزيا ساس ايام ركو تاقن دا ما انت ملكو عاشقو نبت حفلة داس بلوغي ودل عصطوصا وعبدا بلوغ ولها رو ودل عص توسنتي عروت الرو توسن العروضين سحر عهيد إن معركة الإسراء قبطو وإذا دي نقطو دي معلمين نقطو هذه سوماليين كانوا نقطو بمان ترس وقوتهو سيدي معركة الوضع لها الدين صحيحة إيو علم يدون صحيحة سياس معركة وقبول عن قربت هاي وفي عن رسل صالي لها ساس وإيه مهمة دمكة فرحة داس محاولو فرحايا وحاولو فرحايا
إن لا أكيد تاسين أي معقول تاي لسماكم ومدة سنة لا لسوولي أي بلا وطي وعمل في عمي مرسو ومارت إلهي مهدي مانتي مرسو إن تاسو عبدي إن بكتان وإن شاء الله رجينا نوم ربنا إن يكسر بحان إن شاء الله تعالى مركا فكرة دعنا حسكرا عنكي هوري لغو معلم كنتي قوانا مدن معلم قرآن الدين أيوها من روحها معلم في مادة دقاء أو قرنز عن معلم محمد الشرع وقرآن كمددد دقاء ويا ربا تنهي سنة يوم معلم عبد النور فايا وقرنز سنة أصغر انت عصو سنة دقاء ولمتي مادة ساينسك وقد ما مادة تي وحالي إلى هذا الحاجة أم الاختراع باهدة أيا وحيتها يمويدة مادة تي إنفيشنك مالكتي يو مالكتي يو مالكتي هندسه رويه وهاوا باهيل مركي باهيل كابلته هو لكن معلمي دوسي هو وراه مركوي كان بكري وعبر عروتي انت كان الاعلام مالكتي مالدي يعقيده كما يكون مضيين انت صومالو واكو دقيقتي يدور جوبي يو انت حاجه لو ما راي كلا بنيين اي سيون اسمعوا وحصوصا بسلاهين لكن كلام عنك ما تيجي بيجا هنا بنتي يعوتنا بنتان سيلو باهي على رواله إن ما عرفت من كاس الكبير على تمشاس إن بس كوي ما له وما عرفت رواني بس كوكه ما هو المهاي رواه باهي ما هو يا رواه رواه باهي ما كا حفلة بس يا ما تيجي سكوني في الدماغ ما كده سوق الدروار بنتا يا معلم بنتا يا عبدنا يوم مرتين كذا وصل ما عرفت نقصوا تنقلي وما بين أيام ما دمت عسر كي أيا أوام ساجد كان وجدت كنا وقت لذا ساجد كنا ما بعرفت كنا وقت حلوة حلوة علماء وصوص عبان الله تدرى علماء عمل له علماء وشيخ أبو كري وشيخ عبد الناصر وشيخ محمد حسان وشيخ محمد النباشي أي كم ديجين وشيخ عبد السمد كل وراء ما عندنا إن شاء الله تعالى عسك أنت كون رئيس مكي عسك أنت كون تقول كذي أيا برنامج كسيف عن رب العالمين وغاتي بشان وحلاه عندنا عبدني ما ركتي قد ما ركتي عندما قال القرآن قال أحادي قال قبيو عربي وعلمي وكساب سن ويبدأ أمام حاضر عندما إن شاء الله تعالى أنت وصدر حسن الكثير أعوذ بالله من الشيطان الرجيم والذي كف أيديهم الأرض والذي كف أيديهم عنكم وأيديكم عنهم بدني مكة أثركم عليهم وكان الله بما تعملون بصيرا والذين كفروا وصدوكم عن المسجد الحرام عن المسجد الحرام والذي نحكم بالحي والمطهر ولولا رجال مؤمنون نساء مؤمنات لم تعلمون
Yes.
شاء الله. وكان رزاء قبل قبل وكان الله وقبل علمي كان الله بنتي وبلوغ يسلوا يهي العلم أولى وأعلى ما لم استمع كل منه أعرض عنه ناطق بفمي على علمي أيا أقول معا أقول في عم وقع معنا يدك مطشي وقع معنا ناطق بفمي وقوي على ذلك وقفها اللي وقفها لك لنا عندنا وقي مهبل هذا الكبير على الله مركا وحيانا بضم بكار ليسا وحيانا كمدا وعرفت علمي قاس وقالا ايه كمدا ومارسي نبي قاس كمدا ونعوري العلم والله ميراث النبوة لا ميراث يشبه الضوء للمقتسم لأنه إرث حق دائم أبدا وما سواه إلى الإثناء والعدم ومنه إرث سليمان النبوة والفضل المبين كما أولاه بالنعم كذا دعا زكريا ربه بولي بعد خوف الموالي من ورائهم شاشه الكبير بذلك العلم والله ميراث النبوة لا ميراث يشبهه ثوبى لمقتسم علمك وقد علمت لأن علي نبينا فقد علمه فعوه ما نجي وقت حاسه وكما يكسره كلام ما يكفي ثوبى لمقتسم مكوى عقاب كل باني وناك بهم يريد خفك غيرتي ستقع في علمه وعلم لي لأنه غير في حق دائم أبدا وما سواه من الإثناء والعدم حيالي لحق رسمي أو علمي وكل يكسره عليك وحاولوا يستقر معنا معنا لهم مثلا قفت أقول علم وقت العيادة وعلم رسمية وقلت أقول لكن هذا دوني في وقت اكتبت أما حوالا لعاية ويستقر معنا ورأيت معنا فاكساس دراب لما عارف ما قفت علمي أنا عارفت سوهدت هو وقبل دينا يا شيخ مكة قبل يوم حاطة الله كمية سدوا ما عارف في بحاجة رسمية أمية أيوه كسي شاكينا يا قبل وقلية ومنه إرث سليمان النبوة والفضل المبين كما أولاه بالنعم عليا وانا تحكي وقلت لي نبينا وارد في داود معاه وقلت لي من كيس سليمان ما قلت معاه تعالي لي وقلت لي وكل يوم وارد سليمان وداود لأنه وقلت علي سليمان وقلت على داود وقلت علي وعلمي إن بالنبي تعالي لي نبينا سليمان وقول عروق عبو تربان كل تغوية تعلان لما الشيء مال بيكد على عبود لما الشيء لكن كي كريئة لما من بدأ يعني كد على عيال الشيء وراك الإله بكل يهد معناها تعصى إياه معناها حب الويل في عمق مال صف دراب وعلى مرادات كبارتين العلمي من كعب على سبحانه يوم نبي صلى الله عليه وسلم عليه ذات كبارة يتعملون ويقوع إياه إلا صدح معناه صدح لما عاكمل علم كوسو الدعينا يا صباح تعطى كده ويسوعان يا صباح سيد صلاة ذلك إن شكو مش قولي عن معها ما أمتونا قولي هكا اسكدس هكا اسمح اسكدس ما حفكا أقولي هكا وقت الكريم هاي وحوكم بس من تقليا عوتيس تعصى نحاك رسمك وعلى أمان يبر أما ماشي كبر الله ينجي هكا صار الله الله عكتر هو بحير بس من تقليا هو بحير عرفت وعلى برو كنت يبو سعالة ذلك يبدالنا وحتى وحاك الدمي كجرة كذا دعا زكريا ربه بولي آل خوف الموائي من ورائه نبي الله زكريا مرقوة القوم كيسي يماشى كل عليين يذل آل من عنيه إلى يويل قبري إلى هو علم أن يويل قبري ديو بذك إدراك المعنى وربع آيات إلى هو إنسي فهذا لي من الذوك ولي يريدني ويريد من آل يعقوب واجعله ربي رضيا صاف المية معه إلى هو إلى الأعلام وعلم أن يدعه علمها رأي مجرد إله رسي سأسوليه عين عبيل تحصل الله وبابا يا مالك بنت سأسوليه وبابا يا هذه أنت عن القرآن في القرآن وعبرت عن الإسلام كان الله جين كان جدا بيا مقرية أكثر عبر مقتل عنها مقرية يا عاصر أنا قرية جنوب دون مقرية وخيارتك والعكس وحاس وذن لكن وإن علم الله عبرت مالك علم مادي الدين العظمة وإن آت وبا أنتي يريده وليبه وقدر علي قبل ياسم مالك في كنت ديمان بلد أيا مارك في شغلة بلد أيا مارك في رد العلي ورجعنا كل اسم مارك في من مارك في تفسيره وآل وحب تجير معنا تجير موضع لكن وقت يدد اسمه بس عم عيسو إن شاء الله في العيان طبعا كانوا كل جينا يا برامج بصوت ودهين أنا مردو
Thank you.